اندر جي احساسن سان گڏ شاعري ڏياري موڪلي نمن جي شهر اسلام ڪوٽ کان عبدالاسحاق خاصخيلي. ڇڏي ويا ڇڏي ويا پرين بس ڇڏي ويا اڪيلو اڪيلو اسان کي ڇڏي ويا ها منهنجا محبوب سائين تو وساري چڱي ڪانه ڪئي. توکي اھا خبر ناهي ته منهنجي روح اندر تون رهندو آهين. تون جڏهن کان ڇڏي وين تڏهن کان ڏکيو آن. روئي روئي تو لئه مٺا مان ٿڪو آن. ها منهنجا محبوب سائين تو ته وساري ڇڏيو پر منهنجو اهوئي سيڪنڊ خالي ناهي جو مون پنهنجي چپن سان تنهنجو نالو نه ورتو هجي. ها ڪڏهن ڪڏهن پنهنجي احساسن ۾ چوندو آهيان ته تو بن جيون يار لڳي ٿو ليڙون ليڙون ساڙهيء وانگي. مون کان منهنجو حال پڇين ٿو يار سچي جي ڳالهه پڇين ٿو. ميڻن ماريم توکان پوء ڳڻتن ڳاريم ڳوٺ هينئن جو سڏڪي گاريم جوڀن ڏينهڙا اکڙيون برسن سانوڻ مينهڙا ڪونه خوشي ڪا ترسڻ آئي سورن ۾ ئي سال لنگهي ويو. روح نگر ۾ لڪ لڳي پئي يادن جي ڪا لام لڏي پئي پن ڇڙن پيا ڌوڙ اڏي پئي اچ ڀلي تون پاڻ ڏسي وڃ غم جا گوندر دل جي وڻ تي ڪيئن چڙهيا بي پاڙيء وانگي. ها تو بن جيون يار لڳي ٿو ليڙون ليڙون ساڙيء وانگي. تو بن جيون يار لڳي ٿو ماريء ماريو مور اڃايل ماضي ۾ ڪا ڳالهه ٻڌايل سوچون ڦٿڪن ڀر ۾ بلبل لڙڪ جو اکڙين پاتو ڪجل حسرت جا سڀ محل گلابي نيٺ وڇوڙي ڍير بڻايا مون به پراڻي ماڙيء وانگي. تو بن جيون يار لڳي ٿو ليڙون ليڙون ساڙيء وانگي. ها ليڙون ليڙون ساڙيء وانگي.